السلام علیکم فرینڈز، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تے امید کرینداں تساں سارے دوست ٹھیک ہوسو۔ بڑی خوشی تھئی ہے اڄ، جیڑھا میں اپݨی سبزی جیڑھی میں کاشت کیتی ہے تے ہوندے توں جیلے میں سبزی چاتی ہے نا، تے اڄ پہلا پہلا ݙیہاڑا ہے تے اڄ بھنڈی ہی چاتی ہے اتھوں، اور حالی وی میں کجھ چیندا کھڑاں۔ تے میں کہیا چلو، ویڈیو بݨا کے اپݨے دوستاں نوں تے اپݨے ویورز نوں ݙسا ݙیواں کہ اڄ جیڑھا ہے اساݙی جیڑھی سبزی ہے، او ساݙی بھنڈی تے ہری مرچ جیڑھی ہے، جیکوں سرائیکی ساوی مرچ وی آکھیندے ہیں، تے او اڄ ساݙی لڳ ڳئی ہے۔ تے اساں اڄ پٹ وی گھدی ہے تھوڑی گھر واسطے پکاوݨ واسطے۔ تے میں تہاکوں ݙکھینداں کہ کتنی میں اتھوں پٹی ہے۔ اے ݙیکھو، اے میں ہیندا ول ویڈیو کلپ وی تہاکوں نال نال ݙکھیساں۔ اے بھنڈیاں ہن تے ایندے وچ ہری مرچاں ہن۔ تے بڑی خوشی تھیندی پئی ہے فرینڈز، بہت خوشی تھیندی پئی ہے کہ اڄ چلو اساݙی محنت رنگ گھن آئی ہے۔ اے محنت دا نتیجہ ہے۔ اتھوں میں بھنڈی پٹ گھدی ہے، سامݨے جیڑھا او والا پورشن ہی، او والا، ٹھیک ہے۔ ہݨ میں اتھوں شروع کریساں تے امید ہے کہ اے ساݙی کلو تاں تھی ویسی نا زیادہ توں زیادہ۔ تے امید کرینداں اللہ کرے برکت پووے، کلو توں وی زیادہ تھی ونڄے۔ تے اے ݙیکھو دوستو، تے ݙوجھی چیز اے کہ رات او اندھیری وغیرہ آئی تے بانس وغیرہ تلے ڈھہ ڳیا ہئی، ایکوں وی اڄ سدھا کریندے ہیں۔ تے انگور دی طرف وی تہاکوں گھن وینداں۔ تے میرے خاص طور تے ڈھیر سارے ویورز جیڑھے ہن، او آہدن سئیں، شعیب بھائی انگور ݙکھاؤ ساکوں، انگور تہاݙا کیڑھی حالت تک پہنچ چکے۔ تے برکت اللہ سئیں دی پوندی پئی انگور دے وچ وی۔ تے ماشاءاللہ انگور بہت زبردست اپݨا پھل چائی کھڑے۔ اے ݙیکھو، تے تہاکوں نظر آندے پئے ہوسن انگور میݙا سئیں، اے انگوراں دے گچھے ہن سئیں۔ تے ماشاءاللہ بہت اچھا لڳا کھڑے۔ انار وی جیڑھا نا ماشاءاللہ اٹھی پئے ہن، وچ نال وی جتنے پودے ہن سارے، او الحمدللہ آہستہ آہستہ سارے جیڑھے نا اپݨی گروتھ کریندے پئن۔ تے باقی تھوڑا جیہا ہیں پاسے نا مٹی دا کوئی مسئلہ ہئی، جیندے اتے کجھ اے چیزاں پودے جیڑھے نا صحیح کر کے نہیں نکلے۔ تے انشاءاللہ نیکسٹ اساں ہیکوں مزید ولا ہیندے تے محنت کریسوں، امید کریندوں تے اے وی تھوڑا جیہا بہتری اچ آ ویسی۔ تے مزید انشاءاللہ دوستو تہاݙے نال گپ شپ تھیندی رہسی۔ تے چینل کوں لائک سبسکرائب لازمی کیتا کرو، کیونکہ بڑی آس ہوندی ہے تساں جیہے دوستاں دی کہ تساں جیہے دوست ہی ساکوں سپورٹ کریسو تے تساں جیہے دوست ہی ساݙا سرمایہ ہیوے۔ تے باقی مزید میں بچدی سبزی تروڑ گھناں تے ول انشاءاللہ چلدے ہیں اپݨے کم تے۔ گڈ بائے، اللہ حافظ۔